السلام علیکم ویورز، امید کرنا ہے سارے ٹھیک ٹھاک ہوسو۔ 24 اکتوبر کی کشمیر نا اے حصہ جتھا اساں رہنے پے آں، اے انڈیا نے قبضے تو آزاد ہویا سی، اور انشاءاللہ کشمیر نا جیڑا باقی حصہ آ، او وی بہت جلدی انڈیا نے تسلط تو آزاد ہوئی تے ایک پورا کشمیر بنی جاسی۔ اکتوبر چ کافی سردی ہوئی جانی ہونی، لیکن ہن سردی کافی لیٹ پینی پئی ہے۔ اساں راتی ستے ہاں لیٹ، 12:30، 1 ہوئی گئے سن، تے جس نی وجہ تو اکھ جلدی نہیں کھلی۔ ہن ٹائم ہوئی گیا 9:30۔ اور راتی بارش بھی ہوئی ہے، جس نی وجہ تو سردی نی شدت وچ تھوڑا اضافہ ہوئی گیا۔ تے اساں وی کمبل صحیح کری پلیٹیا ہوا تاکہ سردی محسوس نہ ہوئے۔ اچھا ویورز، اساں ہن اٹھساں، گھنساں شاور۔ اساں پھر تیل شیل بھی لانے آں داڑھی پر، مچھاں پر بھی۔ اچھا ویورز، اساں ہن ہوئی گئے آں تیار۔ تے ہن اساں کرساں بریک فاسٹ، جس کی پنجابی تے دیسی لفظ چ آخنے ناشتہ۔ اچھا ویورز، اساں ہن تیار ہوئی گئے آں۔ ہن اساں ناشتہ کرساں۔ اساں واسطے سپیشل تیار ہوئی ہے دودھ پتی اج۔ پتی تھوڑی جی گھٹ ہے، دودھ زیادہ ہے۔ اساں جان بنانے پے ہیں۔ تے نال دودھ پتی نال ہوسی روٹی۔ کیونکہ اساں آئلی چیزاں کو نہیں پسند کرنے ہاں، تے نہ ہی اساں پراٹھا کھانے ہاں۔ اساں ہن جاساں دکانے پر، لیکن جاساں پیدل۔ ساڑی بسنتی ہے کھلتی وی، اے اتھے ہی رہسی۔ گیا ہن اپنی شاپ پر۔ اس نا ٹائم، اساں نماز پڑھساں تے پھر ہوئی جاسی کھانے نا ٹائم۔ اج کھانا کھاساں کڑھی نال۔ دکان بند کرنے نا ٹائم ہوئی گیا۔ اس تو بعد جاساں اساں گھر تے کھاساں کھانا۔ اگر تساں ساڑا چینل سبسکرائب نہیں کیتا